داغماي سلامتنا تقبلوا كبرات سمعتنا كابز قصيلو بعوت أرقاي زدالو أفريقيا بسومزي كقرب مكتالكم نعدم ببسحي سدتنياتات أبحري تحلو زتحلو سدتنياتات ناي مدحان شوهات يلن قلما عكنا الزينة عالم تنكفى بلن زحالفو جنكا أسفح شفنا خركب زقبقو متحال سدتنياتات أبحري بتقتتالي كقاتم تسانيحو قال خبت أب بينو علتات صغر بزيناتات أستات شوعات تيميت سدتنياتات سعينا كاب قريخنا مأكلا أوروبا خطأتو زفتنت جالبات إحلا لعل حموش شميت مويتهم كخونو خمز خولو تفريحو كاب قرنا أفريقيا نبي من تقو عزنا برد جالبا بمتحلا أستات سلستيميت سدتنياتات كمزموتو ودو حبرات هاقرات حبيرو كاب تونيزيا ناب ليبيا تقو عزنا برد جالبا تحيلا 50 شوعات مويتهم كخونو خمز خولو تفريحو كاب ليبيا ناب أوروبا زقو عز زنبرة جالبا تحيلا نيربعان شدشتن سبات ريسا ترخيبو أساس سلستميت سبات سعينن كاب سنغال ناب دسيتات كانار زقو عزاز نبرة جالب بوطافئن زبلن كالئن زيناتات يركبو أبز عمت زي مالتا بكل تشحن إسران سلستن تراي 950 حدن سبات كاب اسبانيا ناب أوروبا خاتو زفتنو سدتنياتات بحر بمتحال هوتهم سينوم 633 كاب ليبيان تونيزيان استبقسو هوتهم سينوم كمون كاب قريخنا بأوروبا كاب قرنا أفريقيا ناب يمن كساقرونا يزفتنو أما إتسابات هوتفي إلو إزوم سدتنياتات كاب استفلالي هاقرات زموت خوينوم زبسحو كاب هاقر أفريقيا ما أكلاي مبراقن كساب أفغانستان باكستان زموت إركبوم على زوم سدتنياتات بحفشو زتم حاشي وتنمنبار بوليتيكا وعقبا نمركابن زبل كوينو بعابيو أساقاقرت دك صبات بزقبرو موعوع تدفافيهم كاب عدتاتهم زبقسو خمس خونو يكلات سدتنياتات بأما إذ قصرو جالبا تحيلانو هيوتهم كسونون كلو كم تزد الله شفنا مع كناسينا أي وهابونيو هاقراتونا بحدقان زاتو سدتنياتات نمرحان أي كويانين قلمت نعتاتو دو حبرات هاقرات كم زحبرو أبزح جوان أبستفلالي كفالات علم ببسحي شقراتي الرقب مهلاو حقست هاقرات ناير راهيد خام كرئيا جميران اللواء ازد خمزي اب هاقرات سيكونا اب نايترادو محبراتن نعا انزمولو لقست سباتنون ينصبارق كمزلو يقلت نايز ابنت كابز مسرت 260 عمت جيروزولو كيح مسكال اب تاريخو نمجمر تاقزي ناي جنزب حسرت اقات يمولو اب هاقراتون قريخ سدتنيات كخدولا خدلن كلا إيطاليان اسبانيان دما سدتنيات كيمتون أبلعلي مكل خلن أبحري أبحدقا أتيوم نزبهالون أمد حانوم تقهن تامر أي بتدقاقامي أمنكاف إركبا كوينات قجت بوليتيكاوزي مرقا والك أملاختز تخلوو زي بوقع محدرا زتناوحو تدرنا شغلات ألبونت كتباو كلوناو تميتن حيالو كالوت مخنياتاتن بسنكزس عبو من الزبالات حيالو قول عسبيت زركبوم زبسحو من اسيات أفريقيا وحسبوتا نمن داين من نبابروهم نمن محياشن عمتاوي ناب أوروبا خصوقرو يفتنو أبزح لفو 10 عمتات بمنقد ليبيا بجلابو ماكلاي بحر ساقيروم ناب هاقرات أوروبا نايزاتو أفريقيا وين سدتنيات قطري وحدا يكونن حيالو خبزهم سدتنياتات عوباخ وهابو مسارتا سب أو مسلوم وكان تخونه بحبرة أوروبا زمكلا حيالو هاقرات أوروبا جن وحز سدتنياتات نمكتا مدباوت كسر حات أنيحانين أبزح جوان زبسحا سدتنياتات زيد لي هاقرات سدتنياتات كان مكل خال حليفن نابنعو زسكرو أسقاقرت بمتقار كهدنو أمن كعكتو أمن أم مسرح يركبا إزدما بفلاي مسليبيا بمتحبارين زتكبرو زلوا لعلواي بيت فردي ليبيا نابنت تمال سولوس 10 حدا حملة أبزكايدو فرداو مسرح 3 شوعتن أسكرت سدتنياتات نما أسرتي حموش تخب نحلفت فريدو مالو إزو ما أسكرت سدتنياتات بجلابونا بحر خاتوز قبرز نبوريوم كاب معرب أفريقيا بفلاي كاب نيجيريا سنغال غامبيان كالوتن بمنقد موريتانيا نيجر موروكو تونيزيان ليبيان كاب صوماليا إرترا سودان ناب ليبيان كالا أم معقات تسعوق صراحة مسرح يركب ليبيا بوليتيكاوي زي من رقاء زلواك نسا حبرت أوروبا بزقبر الله مليونات دولارات حجز سدتنياتات بحر خيساقرو أم مكتا عب إجام أم تصوات تركب سدتنياتات كاب بحري تملس قفيفة أم مداقون معسكرات تأتوهم أبز مداقوني معسكرات زركبو سدتنياتات بيساب أوي أقبابيهم زتحازو
مكتاء سدتنياتات زمول حبرة أوروبا نزي السبقوي التحازا سدتنياتات كم زي رأين كم زي سمعن أتكتو يحالفو سدتنياتات رح ريحهم من زموتو هاجرات أفريقيا داقماي كملسوان أيدلين يوم اتن هاجرات أفريقياون زيغاتاتن أمدحان زوستو سكمتيلن بز مخنيات ليبيا كل زريان زسمعان جن فتح زي الناديلا مأكل حفرة أفريقيان أوروبا أو حفرة كمون مأكل حفرة سبقاونتن كتكون كيلايا إذا كنتات سدتنياتات من شاتاوي قل عطوات بجلتاتن أسقرت السبن نخوخونو قبل علم حقازو كجاويوم كأسرووم كساقيوم كقتلوومون أخيلووميو هاجرات أوروبا بقلتي سدتنيات كمتسوان كم زي التابعة انت متسيومون انكو عبد الحال متساكم كم زي بلوم زقلت قالون زمتسوان دما زنت قالون اواني زلو واحد سدتنياتات نمكتا حبرة أوروبا مس ليبيا بمتحبار كسرح تسانيحو حبرة أوروبا واحد سدتنياتات كاب أفريقيا نمكتا أقدمو 4.5 بليون يورو بمسلع زتفلاليو ميلاتاتيو تتقيمون زتك أمزلون أبز حلف سمون أبنات أوروبا وحبرت سدتنياتات كعكتا زخلاص تبهلا كلتفت أنا جلابو نليبيا 5 حبيرو الله قال خابقو أب ليبيا سدتنياتات بجلابو ناب بحر خياتو مخلكال ناب بحر زقاتوا جلابو مسحيل بحر ليبيا بمرداء تخولي فن دحريت كم زملسا مقبار ناب ليبيا كلمة ببصحوما بزلواك عند مرخبي هاجرات معسكرات من مسرات وحزب معقات سدتنياتات كاب هاجراتهم كيوصو نهاجراتهم حجز بمهم معقات ناب أوروبا نزقاتو مسرح مهتات عقبا كم زخبت جيركا منبر ورقات كم زيرخبو مقبار منبر ورقات زيرخبو ناب عدوم كبارورو مقداد حراي نزبولو دما أمينكا جنزبا وحجز جيركا ناب هاجروم كم زملسو مقبار يركبوم حفرة أوروبا كاب كل تشحن 10 شوعاتن ندحار طراي أب ليبيا زركبو سدتنياتات بجلابو ناب بحر خياتو انتأتيوم دما كاب مونغو بمخلاف أستات فرق بليون يورو سلعون نحيل بحري ليبيا أسلتينون جلابو عديلون عمود الرزغنا منقست ليبيا وحسس سدتنياتاتن سمسرتن أسكرتن كوكوطات أرسل زي كل اتسراح باستفلالي عطوقات من الشاخم زكايدو تجيرو كموتيتو حجز التجبر لهم استفلالي عطوقات من ليبيا زرخبوم سدتنياتات كأسرون نمعقب مأكلات كأكبو من كلو حلوة بحر تهجر دما سدتنياتات حزن ناب بحر خسقرا زفتنا جلابو أما نقدبو مخلاف ندحريت ناب ليبيا 5 من لساي قبرون جلابو أسكرتي يهجرون له منقست اليان بوغانو بولقو مس منقست ليبيان زتفلالي عطوقات سمع بمقبار سدتنياتات كعقت يفتنا له منقست اليان منقست ليبيا طراي نياستات 336 مليون دولار حجز كبن كلو نحلوا بحري ماريتايم تهاجر دما سلطنا هيبو مزتفلالي عطوقات من لشا دما مستيراوي سمعات أكايدو بز مسرت مرخب حلوة بحري ليبيا أبز حالف عمتات طراي لعلي سوسا شح سدتنياتات زعانا جلابو كان مأكلاي بحر بمخلاف ناب ليبيا كملسن كلو زتفلالي عطوقات حيلتات من لشا دما 10 شحات أبابيت مأسرتي داقينو مالو أقدمو حيل بحر طليان كاب سدتنياتات زعانا جلابو ردؤنا أبز أنفتها لنايلو نزمتو نهيوتات حنمال اخت تقبلو كسافر كبحر بمخاد هيو سدتنياتات كدحن يكداد نيرو انتقونا أبز حج اوان زخون عينتنا يدحنونا مال اخت تقبلو اتمال اختي ناب حلوة بحر ليبيايو بغد تازم حلال فوزلو حلوة بحر ليبيا دما ما أزن تنجلابو كاب حيل بحر طليان بمقبال نتنجلابو ناب ليبيا 5 من لسا يكبرالو فلسطك سبات كاب أفريقيا ناب أوروبا كمون بأنصارو كاب أوروبا ناب أفريقيا زمنات زغصرو كان تخونه كاب شن 907 حيزوغن كاب أفريقيا ناب أوروبا نايسغرو سبات قطري إنا زايدة كمتصنيحو كاب شن 907 كساب زحج اوان كاب أفريقيا نيسيان مالت كاب أفريقيا بمنقد موروكو جبل طارق دسيتات كناري الجيريا تونيزيا ليبيا قبطن تركن لعلى 3.5 مليون سبات بزي فيزا ناب أوروبا أتمالو حدا خاب 6 بحر خسقرو كاب زفتنو سدتنيات كم زموت تبصابو دو حبرات هاجرات يقلت قبطي أمونغو والكاونات النتن تسأتان بعسران حموشن طري كل تشحن 10 تشحات زيغاتات قبطي ناتنت فتحن سبقاو خبرن مسلن زبلو جروحاتات حلاقتهم جيروم أنصار منقستي بريزيدنت حسني مبارك نمجمرتا غزين أبقودناتات بموطا تقاومهم كسمعو جميروم
ካብ መዓልትና መዓልትና ወስኸ ብምምጽኡ ድማ ቁጽሮም ናብ ሚልዮናት ደይቡ ዕለት 25 ጥሪ ኣብ ግብፂ ናይ ፖሊስ በዓል እዩ ሽቕለት ኣልቦነትን ስእነት ፖለቲካዊ ብልሽውና ምካስ ሰብኣዊ መሰላትን ካልእን ዘጨናንቖም ብናይ ቱኒዝያ ምልዓዓል ጽድያ ዓረብ ዝተታውዑ መንእስያት ግብፂ ኣብታ ኣብ ክንዲ ብፍትሒ ብጭካኒኡ ዝልለ ፖሊስ ተሃገር ዘብዕለላ መዓልቲ ሰላማዊ ሰልፊ ክካይዱ መዲቦም ብፍላይ ኣብ ከተማ ካይሮ ኣብ ኣደባባይ ናጽነት ማለት ሜዳን ኤልተሕሪር ዝተኣከቡ ሰልፈኛታት መንግስቲ ድምጾም ኣብ ክንዲ ምስማዕ ብሓይሊ ፖሊስን ሓይልታት ጸጥታን ከህድኦ ብምፍታኑ ኣብዚ ሰዓበ ግጭት 900 ሰልፈኛታት ብምቕታሎምን 6,000 ድማ ምቑሳሎምን ነቲ ናዕቢ ኣጋዲድዎ በዚ መሰረት ኣብ 1981 ናብ ስልጣን ዝደየበ ሑስኒ ሙባረክ ን30 ዓመታት ክመርሕ ድሕሪ ምጽናሕ ብ11 ለካቲት 2011 ን18 መዓልታት ብዝተኻየደ ተቃውሞ ብሓይሊ ህዝቢ ካብ ስልጣን ክወርድ ተገዲዱ ናብ ስልጣን ክዲብ እንከሎ ብመላእ ህዝቢ ሃገሩ ከም ጅግና ዝቝጸር ዝነበረ ካብ ስልጣን ክወርድ እንከሎ ድማ ብኣንጻሩ ከም ውልቀ መላኺስ ዝተቖጽረ ፕሬዚደንት ዓረባዊት ሪፓብሊክ ግብፂ ሑስኒ ሙባረክ ድሒሩ ኣብ ስልጣን እንከሎ ብዝገበሮም በደላትን ኣብ ልዕሊ ሰልፈኛታት ዝወሰዶ ናይ ሓይሊ ስጉምታትን ዘኸተሎ ሞትን ተኸሲሱ ናብ ኣባይተ ፍርዲ ድሕሪ ምምላስ ብ24 ለካቲት 2020 ኣብ መበል 91 ዕድሚኡ ካብዚ ዓለም ብሞት ተፈልዩ ሙባረክ ብቕትለትን ብልሽውናን ተኸሲሱ ኣብ 2012 ንሕልፈት ማእሰርቲ ተፈሪዱ ነይሩ እንተኾነ ኣብ 2016 ይግባይ ድሕሪ ምባሉ ነጻ ተለቒቑ ንዕኡ ተኪኦም መሪሕነት ክርከቡ ዘቀራርቦም ዝነበረ ገማልን ዓላን ዝበሃሉ ደቂ እውን ሚልዮናት ዶላራት ኣጠፋፊኦም ክንሶም ነጻ ተለቒቖም ሙባረክ ኣብ ስልጣን ክዲብ እንከሎ ኣዝዩ ብዙሕ ተስፋ እኳ እንተነበሮ ኣብ መጀመርታ ናይ ስልጣን ግዜ እውን ንብዙሓት ካብ ድኽነት ዝኣለየ ቁጠባዊ ምዕባለ እኳ እንተመዝገበ ኣብ ዝተናውሐ ግዜ ግን እናተዳኸመ ከም ዝመጸ ኣብ መወዳእታ እውን ግብፂ ውሑዳት ዝሃብቶሙላ ዝበስሑ ናብ ድኽነት ዝተሸመሙላ ሃገር ክትከውን ከም ዘኽኣላን ኣብ መወዳእታ እውን ሽቕለት ኣልቦነት ብልሽውናን ዕርቃንን ዝበስሐ ሃገር ክትከውን ከም ዝኽኣለት ይግለጽ ሙባረክ ኣብ ስልጣን ኣብ ዝነበረሉ ፕሬዚደንታዊ ምርጫ ንበይኑ ዝካየደሉ ነይሩ ማለት ፓርላማ ሓደ ሕጹይ ንፕሬዚደንት ይረቅሕ ህዝቢ ድማ ነቲ ፓርላማ ዝተረቕሐ ብረፈረንደም የጽድቕ ፓርላማ ግብፂ ሙባረክ ብዝመርሖ ብኣባላት ሃገራዊ ዲሞክራሲያዊ ሰልፊ ዝተዓብለለ ብምንባሩ ምርጫ መጸ ንሙባረክ ጥራዩ ናብ ረፈረንደም ዘቕርብ ዝነበረ ብኸምዚ ኣገባብ ሙባረክ 4 ግዜ ንናይ 6 ዓመት ንናይ ፕሬዚደንታዊ ናይ ስራሕ እዋን ተመሪጹ ኣብ 2005 ድማ ንመጀመርታ ግዜ ካልኦት ፕሬዚደንታዊ ሕጽያት ክወዳደሩ ተፈቒዱሎም መብዛሕትኡ ግዜ ሙባረክ ከም ዝዕወት ፍሉጥ ስለ ዝነበረ ብገምጋም 10 ሚታዊት ካብ ህዝቢ ግብፂ ጥራዩ ኣብቲ ዝካየድ ዝነበረ ፕሬዚደንታዊ ረፈረንደም ዝሳተፍ ነይሩ ብ4 ጉንበት 1928 ዝተወልደ ሑስኒ ሙባረክ ዓቕሚ ኣዳም ምስ በጽሐ ናብ ሓይሊ ኣየር ተኻቲቡ ኣብ 1973 ኣብ መንጎ ግብፅን እስራኤልን ኣብ ሲናይ ኣብ ዝተኻየደ ኩናት ድማ ዝናኣዳ ኣስተዋጽኦ ብምምርካቱ ብፖለቲከኛታት ሃገሩን ህዝቡን ናኣዳ ረኺቡን ተጠማት ኮይኑን ኣብ 1975 ድማ ፕሬዚደንት ግብፂ ነበር ኣንዋር ኣልሳዳት ምክትል ኣቦ ወንበርን ገዛእ ዝነበረ ሰልፊ ሃገራዊ ዲሞክራሲ ክኸውን ሰይምዎ ሳዳት ምስ እስራኤል ስምምዕ ብምግባሩን ዲፕሎማስያዊ ርክብ ብምጅማሩን ብዘይተሰማምዑ ዕጡቓት ኣብ 6 ጥቅምቲ 1981 ኣብ ዝካየድ ዝነበረ ወተሃደራዊ ምርኢት ተቐቲሉ ኣይጸንሐን ምክትሉ ዝነበረ ሑስኒ ሙባረክ ባይቶ ብዝሃብዎ 99.99 ሚእታዊት ድምፂ ፕሬዚደንት ክኸውን ተመሪጹ ቅትለት ሳዳት ምኽንያት ብምግባር ድማ ን30 ዓመታት ዝቐጸለ ክሳብ መወዳእታ ስልጣኑ ናይ ህፁፅ እዋን ግዜ ኣዊጁ በዚ ድማ ሰላማዊ ሰልፊ ምግባር ይኹን ካልእ ተቃውሞ ምስማዕ ብትሪ ክልኩል ነይሩ ሑስኒ ሙባረክ ብሰንኪ ዝተኸተሎ 30 ዓመት ዝቐጸለ ብፍላይ መንእስያትን ስድራ ቤታትን ካብ ድኽነት ከውፅእ ዘይከኣለን ሓይሊ ዝጥቀም ጨፍላቒ ሓይልታት ጸጥታን ዝበዝሐ ህዝቢ ግብፂ ሕጉስ ኣይነበረን ሙባረክ ዝሃነጾ መንግስቲ እውን ብቐሊሉ ዝእለ ይመስል ኣይነበረን እንተኾነ ዝተስእ ሓይሊ ህዝቢ ዓጋቲ ዘይብሉ ብምዃኑ ኣብ 18 መዓልታት እዩ ተዓልዩ እንተኾነ እቲ ብሰውራ 25 ጥሪ ዝፍለጥ ምልዓዓል ህዝቢ ከምቲ ህዝቢ ዝደልዮ ክኸውን ኣይከኣለን ድሕሪ ሑስኒ ሙባረክ ኣብ ዝተኻየደ ናይ መጀመርታ ምርጫ ሰነ 2012 መሐመድ ሞርሲ ብዲሞክራሲያዊ ኣገባብ ፕሬዚደንት ክኸውን ተመሪጹ እንተኾነ ሞርሲ በቲ ሓደ ኣባል ኣኽዋን ሙስሊም ብምዃኑ
ብፍላይ ምስ ሰራዊት ኣብ ምጥማት ከእትወን ከሎ قوام كساب تصدق دما لعلواي بيت فردي ኣብ ትሕቲ ቁፅፅሩ ክጸንሕ ብምውሳኑን ካልእ ፖለቲካዊ ምልውዋጥ ምግባሩን ኣካይድኡ ሃይማኖታዊ ብምንባሩን ገለ ክፋል ህዝቢ ኣንጻሩ ተላዒሉ ህዝቢ ብተደጋጋሚ ናብ ጎደናታት ብምውፃእ ኣንጻር መሐመድ ሞርሲ ክለዓል ጀሚሩ ኣብዚ ምልዓልን ምስ ሓይልታት ጸጥታ ብዝተገብረ ግጭት 650 ሰባት ተቐቲሎም 14,000 ድማ ቆሲሎም ኣብ ሓምለ 2013 መሐመድ ሞርሲ ባዕሉ ሚኒስተር ምክልኻል ክኸውን ብዝረቕሖ ዓብድልፈታሕ አልሲሲ ወተሃደራዊ ዕልዋ ኣካይድሉ ካብ ስልጣን ተኣልዩ ዓብድልፈታሕ አልሲሲ ኣብ ምርጫ ብምስታፍ ተዓዊቱ ኣብ ሰነ 2014 ፕሬዚደንት ግብፂ ኮይኑ ክሳብ ሎሚ ኣብ ስልጣን ኣሎ ንሕስኒ ሙባረክ ንምእላይን ምምሕያሽ ንምምጻእ ዝተኻየደ ሰራው ናዕቢ መንእስያ ዘለዓልዎ እኳ እንተነበረ ኣብ መንጎ ግን ዝተፈላለዩ ሓይልታት ብፍላይ ድማ ሃይማኖታውያንን ወተሃደራውያንን ናብ ጥቕሞም ክውዕልዎ ብምህቃኖም ከምቲ ዝድለ ክዕወት ኣይከኣለን እቲ ዝካየድ ዝነበረ ሰልፍታት እውን ዝተፈላለየ ኣርእስታት የልዕል ብምንባሩ ኣብ ሓደ ተጠርኒፉ ሓደ ዕላማ ክወቅዕ ኣይከኣለን ሕጂ ኣብ ስልጣን ዘሎ ዓብደልፈታሕ አልሲሲ መጀመርታ ብዕልዋ ብዲሞክራሲያዊ ኣገባብ ዝተመርጸ መንግስቲ ድሓር ብምርጫ ኣብ ስልጣን ዝመጸ ብምዃኑ ዝንቀፍ ኣብ ልዕሊ ምዃኑ ኣብ ኣመራርሓውን ኣብ ግብፂ ዛጊት ዝርአ ለውጢ ኣይመስገበን ዘሎ ብኣንጻሩ ናይ ሓሳብካ ምግላጽ ናጽነት ገደብ ክግበረሉን ከሎ ሓይልታት ጸጥታ ዝወሰድዎ ስጉምቲ እውን ዘይምሕርን ዘይቋመውን እዩ ኣብ ትሑት መነባብሮ ናይ ዝነብሩ ኣህዛብ ቅድሚ 5 ዓመት 28 ሚእታዊት ዝነበረ ሎሚ ናብ 32 ሚእታዊት ዓሪጉሎ አልሲሲ ተደናጋጻይ ሙባረክ ብምንባሩ ድሕሪ ሞት ሙባረክ መንግስቲ ግብፂ 3 ናይ ሓዘን መዓልታት ከም ዝእውጅ ገብርን ከሎ ሓመድ ድበ ኣብ ዝለበሰሉ እዋን ድማ ንሱን ላዕለዎት ወተሃደራዊ ኣዘዝቱን ኣብ ዝተረኽብሉ ብወተሃደራዊ ሰልፊ ተዓጂቡ ደገፍቲ ሙባረክ ንሃገሮም ን30 ዓመታት ብርግኣት ዝመርሐ ዓብ መራሒ ከም ዝኾነ ክገልጹን ከለው ካብ ስልጣን ድሕሪ ምእላዩ ሃገሮም ካብ ዝኾነ ግዜ ንላዕሊ ኣብ ሕማቕ ኩነታት ከም እትርከብዮም ዝሕብሩ በአንጻሩ ንሙባረክ ዝቃወሙ ድሕሪ ሙባረክ ብዲሞክራሲያዊ ምርጫ ኣብ ስልጣን ዝደየበ መሐመድ ሞርሲ ኣብ ዝሞተሉ ብውሑዳት ሰብ ብለይቲ ተቐቢሩ ክነሱ ሙባረክ ብኽብሪ ምቕባሩ ከም ዘሕዘኖም በአንጻሩ ሙባረክ ገይርዎ ዝበልዎ ብልሽውናን ቀትለት ሰልፈኛታትን ፈጺሙ ክብሪ ክወሃቦ ከም ዘይነበሮ ይገልጹ እዚ ኮይኑ እቲ ግብፂ ንዝተናወሐ እዋን ብሰራዊት ዝሓለፉን ጀነራላት ዝነበሩን ይምርሕዋ ብምህላዎም ኣብታ ሃገር ሰራዊት ዝለዓለ ጽልዋ ኣለዎ ኣብዚ ሕጂ እዋን ግብፂ ኩሉ ተሪፉ ኣብ ዝተመሓየሸ ጸጥታዊ ኩነታት ትርከብ እኳ እንተኾነት እዚ ብሓይልን ጸቕጥን ኣመራርሓ አልሲሲ ዝተረኽበዩ ዓብደልፈታሕ አልሲሲ ካብ 2014 ኣብ ስልጣን ኣብ ዝሃለወሉ እዋን ውልቃዊ ናጽነት ዜጋታት ብምጭፍላቕ ነቲ ሃገር ውሕስነት ከም ዘረጋገጸላ ዝተፈላለዩ ወገናት ርእይቶ ክቡን ከለው ዜጋታት ግብፂ ኣብ መንጎ ምርጫ ውልቃዊ ናጽነትን ጸጥታ ሃገርን ተቐርቂሮም ኣለው ገለ ግብፃውያን ውልቃዊ ናጽነቶም ከገድሶም እንከሎ ገለ ድማ ጸጥታ ሃገርን ዋሕሲ ህይወቶም እንዳእምበር ብዛዕባ ውልቃዊ ናጽነት ከም ዘይገድሶም ይገልጹ ውልቃዊ ናጽነትን ጸጥታ ሃገርን ክልተ ነገራት ኮይኖም በቲ ሓደ ብሽም ጸጥታ ሃገር ናጽነት ውልቀ ሰባት ክገሃስን ከሎ በቲ ካልእ ድማ ንውልቃዊ ናጽነት ንምባል ሃገር ኣብ ሓደጋ ምእታው ክኸውን ይኽእል ፕሬዚደንት ቱኒዝያ ኣብ ልዕሊ ኣፍሪቃውያን ስደተኛታት ብዝሃቦ መግለጺ ዓሌታዊ ጎነፅ ኣኸቲሉ ሰሜን ኣፍሪቃዊት ሃገረ ቱኒዝያ 12 ሚልዮን ህዝቢ ክልዋን ከሎ ካብዚኦም እቶም 15 ሚእታዊት ጸለምቲ እዮም ዝተረፉ ድማ ይዕራብ በርበርን ካልዓሌትን እዮም ኣብ ዝሓለፈ ቅንያት ፕሬዚደንት ቱኒዝያ ቀይስ ሰዒድ ኣፍሪቃውያን ማለት ኣፍሪቃውያን ጸለምቲ ትሕተ ሳህራ ናይ ቱኒዝያ ኣቃውማ ህዝቢ ከዛብዑ ክዕብልሉ ዝተላእኹ እዮም ድሕሪ ምባሉ ካብ ሓያሎ ወገናት ተሪር ነቐፌታ ስዒብዎ ነይሩ ፕሬዚደንት ቀይስ ኣፍሪቃውያን ትሕተ ሳህራ ናይ ቱኒዝያ ዓረባዊ መንነት ንምዕብላልን ብኣፍሪቃዊ ጸሊም ሕብሪ ንኽትክኡን ኮኔልካ ከም ዝለኣኹን ብፍላይ ዘይሕጋውያን ስደተኛታት ናብ ሃገሮም ክምለሱ ኣለዎም ኢሉ ነይሩ ቀጺሉ ንመደረት ፕሬዚደንት ዝቃወም ሰላማዊ ሰልፍታት ክካየድን ከሎ ሕብረት ኣፍሪቃ ድማ እቲ መግለጺ ዓሌታውን ጽልእ ዘሳውርን ክብል ኮኒንዎ ድሕሪ እቲ መግለጺ ሰዓብቲ ናይቲ ፕሬዚደንት ኣብ መራኸቢ ብዙሃን ብምውጻእ ነቲ መግለጺ ብምድጋፎም ህይወት ጸለምቲ ቱኒዝያውያንን ኣፍሪቃውያንን ትሕተ ሳህራን ኣብ ሓደጋ ኣትዩ ተባሂሉ
ፕሬዚደንት ቱኒዝያ ቀይስ ኣፍሪቃውያን ንቱኒዝያውያን ክትኩዮም ዝለኣኹ ዘለዉ እኳ እንተበለ መን ይልእኮም ኣሎ ግን ሓበሬታ ብዘይምሃቡ እቲ ፕሬዚደንት ንኣፍሪቃውያን ስደተኛታት ናይ ሓሶሽ ሽርሒ ብምጥቃም መሳርሒ ፖለቲካ ገይርዎም እዩ። ቱኒዝያ ንኣፍሪቃውያን ትሕተ ሰሃራ መንበሪ ፍቓድ ኣይትህብን እያ። እቶም ኣፍሪቃውያን እውን ኣብቲ ሃገር ክነብሩ ዘይኮነ ናብ ኤውሮጳ ንኽሰግሩ እቶም በቲ ሃገር ዝሓለፉን ክሳብ ዝሰልጦም ኣብኡ ዝጸንሑን እዮም። እንተኾነ ናይቲ ፕሬዚደንት መግለጺ ኣብ ምፍራሕ ጸለምቲ ጥራይ ድዋ የበለን። መግለጺኡ ስዒቡ ኣብ ልዕሊ ጸለምቲ ስደተኛታት ከምኡውን ደቀባት ጸለምቲ ቱኒዝያውያን ብብዝሒ መጥቃዕትታት ይወርድ ከም ዘሎ ማዕከናት ዜና ዓለም ይሕብር ኣለዋ። ዘጊት ቁጽሮም ዘይተነግረ ጸለምቲ ስደተኛታት ክቕተሉን ከለዉ ሓያሎ ብማህረምቲ ከም ዝቖሰሉን ዓሰርታት ኣማኢት ድማ ካብ ተኻሪሞ ዝነበሩ ገዛ ብኣካረይቶም ከም ዝተባረሩን ኣብ ጎደናታት ክነብሩ ተገዲዶም ከም ዘለውን ተፈሊጡ። ንህይወቶም ዝፈርሑ ስደተኛታት እውን ናብ ካልኦት ሃገራት ዳግማይ ክስደዱ ተቐሲቦም ኣለዉ። ኣብ ዝኸድዎ ዘይብሎም ደቀባት ጸለምቲ ቱኒዝያውያን ድማ ካብ መጥቃዕቲ ብምፍራሕ ኣብ ዝኸድዎ መንነቶም ክገልጹ ይግደዱ ኣለዉ። መበቆሎም ቱኒዝያውያን ዝኾኑ ጸለምቲ ኣቐዲሞም ኣብ ገዛእ ሃገሮም ዓሌታውነት ክገጥሞም ዝጸንሐ ኮይኑ ድሕሪ መግለጺ እቲ ፕሬዚደንት ድማ ህይወቶም ዝያዳ ኣብ ሓደጋ ከም ዝኣተወት ይሕብሩ። ዓመታዊ ኣስታት ፍርቂ ሚልዮን ትሕተ ሰሃራ ኣፍሪቃውያን ናብ ኤውሮጳ ንምስጋር ናብ ሃገራት ሞሮኮ፣ ኣልጀርያ፣ ቱኒዝያን ሊብያን ይኸዱ። ሓያሎ ካብኦም ባሕሪ ሰጊሮም ናብ ኤውሮጳ ክሰግሩን ከለዉ ብዙሓት ድማ ኣብተን ሰሜን ኣፍሪቃውያን ሃገራት ይተርፉ። ኣብ ቱኒዝያ ድማ 21,000 ትሕተ ሰሃራ ኣፍሪቃውያን ስደተኛታት ነይሮም። ዛጊት ሞሮኮ ጥራያ ንትሕተ ሰሃራ ኣፍሪቃውያን ኣፍልጦ ብምሃብ ናይ መንበርን ስራሕን ወረቓቕቲ እትዕድሎም። ኣብተን ሃገራት ዝርከቡ ስደተኛታት እውን ኣብ ትሕቲ ዓሌታውነትን ቀጻሊ ስጋኣትን እዮም ዝነብሩ። ዝኸበርኩም ሰማዕትና ብዓወት ኣረጋይ ዝተዳለወ ናይ ሎሚ ኣፍሪቃ ብሰሙን እዚ ኣብ ዝተፈጺሙሎ ዝመጽእ ሰሙን ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንረኸብ ሰናይ ቅነ